अबू बकर उमर का लब पर नाम आते ही, अबू बकर उमर का लब पर तो बिगड़ता है, तो बिगड़ता है वो पहलू में सुलाए हुए गए, तो बिगड़ता है वो पहलू में सुलाए हुए गए। और हाजिरों नाजिरों, हाजिरों नाजिरों, नूरों बशरों गैब को छोड़, हाजिरों नाजिरों, नूरों बशरों गैब को छोड़, शुक्र कर वो तेरे, शुक्र कर वो तेरे ऐबों को छुपाए हुए गए, शुक्र कर वो तेरे को छुपाए हुए गए। और क्यों ना पलड़ा तेरे, क्यों ना पलड़ा तेरे आमाल का बारी, ओ नसीर खुद जो सरकार भी मीज़ान पे आए हुए हैं, खुद जो सरकार भी मीज़ान पे आए हुए हैं, लौ मदीने की तजल्ली से लगा ए हुए हैं, दिल को हम मत लाए, दिल को हम मत लाए अनवार बनाए हैं। तुझे करी दा नसीब तो।
ربي بارك لما سلسل مبارك عليه صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا وسلم عليك يا حبيب اللهم صل وسلم وبارك عليه آنکھوں کا تارا نام محمد دل کا اجالا نام محمد آنکھوں کا تارا نام محمد دل کا اجالا نام محمد اللہ اکبر رب العلانی اللہ اکبر رب العلانی عرش پہ لکھا نام محمد آنکھوں کا تارا نام محمد دل کا اجالا نام محمد آنکھوں کا تارا نام محمد دل کا اجالا نام دولت جو چاہو دونوں جہاں کی دولت جو چاہو دونوں جہاں کی کر لو وظیفہ نام محمد آنکھوں کا تارا نام محمد نام محمد آنکھوں کا تارا نام محمد دل کا اجالا نام پوچھے گا مولا لایا ہے کیا کیا پوچھے گا مولا لایا ہے کیا کیا میں یہ کہوں گا نام محمد آنکھوں کا تارا نام محمد دل کا اجالا نام محمد آنکھوں کا تارا نام محمد دل کا اجالا نام اپنے رضا کے قربان جاؤں اپنے رضا کے قربان جاؤں جس نے سکھایا نام محمد آنکھوں کا تارا نام محمد دل کا اجالا نام محمد آنکھوں کا تارا نام محمد دل کا اجالا نام اپنی جمیل رضوی کے دل میں اپنی جمیل رضوی کے دل میں آ جا سما جا نام محمد آنکھوں کا تارا نام محمد دل کا اجالا نام محمد آنکھوں کا تارا نام محمد دل کا اجالا نام محمد اللهم صل وسلم وبارك عليه صلى الله عليك يا رسول
وسلم عليك يا حبيب الله صلى الله عليه رسول الله حبيب
جو دیکھے ایسا نہیں جتاتے، انہی کی چوکھٹ پہ جا کے مانگو، انہی کی چوکھٹ پہ جا کے مانگو، حضور دیں گے ضرور دیں گے، تم اپنا دامن بچھا کے مانگو، اور جہاں سے مولا علی نے مانگا اور جہاں سے ہر ایک ولی نے مانگا، جہاں سے مولا علی نے مانگا اور جہاں سے غیر ایک ولی نے مانگا، انہی کی چوکھٹ پہ جا کے مانگو، حضور دیں گے ضرور دیں گے، تم اپنا دامن بچھا کے مانگو، حضور دیں گے ضرور دیں گے۔ درود پاک پڑھی صلی اللہ علیہ رسول اللہ، میرا ولیوں کے امام، میرا ولیوں کے امام، میرا ولیوں کے امام، میرا ولیوں کے امام، دے دو پنجتن پاک کے نام، غم نے جھولی ہے پھیلائی بڑی دیر سے، میرے میرا غم نے جھولی ہے پھیلائی بڑی دیر سے، ڈالو نظر کرم سرکاروں نے کرم سرکار، ڈالو نظر کرم سرکار، اپنے منگتوں پر ایک بار، غم نے محفل ہے سجائی بڑی دیر سے، میرے میرا غم نے محفل ہے سجائی، اور تم جو بناؤ بات بنے گی، تم جو بناؤ بات بنے گی، دونوں جہاں میں لاج رہے گی، لاج رہے گی، لجپال کرم اب کر دو، لجپال کرم اب کر دو، لجپال کرم اب کر دو، تو کیوں بولی بھر دو کاسا سب کا پنج تنی خیر سے، میرے میرا بھر دو کاسا سب کا پنج، اور مشکل جب بھی سر پر آئی، مشکل جب بھی سر پر آئی، تیری رحمت آڑے آئی، آڑے آئی، جب میں نے تمہیں پکارا
پکارا جب میں نے تمہیں پکارا یا غوث اعظم جب میں نے تمہیں پکارا جب میں نے تمہیں پکارا یا شاہ جیلا جب میں نے پکارا کام آیا تیرا سہارا چلتا آسی کا گزارا تیری خیر سے درود پاک پڑھی صلی اللہ علیک یا وسلم علیک یا قلب عاشق ہے اب پارا پارا قلب عاشق ہے اب پارا پارا الوداع ماہ رمضان الوداع الوداع ماہ رمضان الوداع الوداع تیرے آنے سے دل خوش تھا اور ذوق عبادت بڑھا تھا اور ذوق عبادت بڑھا تھا دل پہ گئے غم کا سایہ الوداع الوداع مسجدوں میں جوق در جوق آتے نمازی جوق در جوق آتے نمازی ہو گیا کم نمازوں کا جذبہ الوداع الوداع بزم افطار سجتی تھی کیسی خوب سحری خوب سحری کی رونق بھی ہوتی ہو گیا سب سما سونا سونا الوداع الوداع سال آئی شاہ حرم تم کرنا ہم سب پر یہ کرم تم کرنا ہم سب پر یہ کرم تم تم مدینے میں
زادی کھانا کا تم مدینے میں رمزادی کھانا الوداع الوداع ماں تمہو سلاما تم پہ لاکھوں سلام ہے غفران تم پہ لاکھوں سلام ہے غفران جاؤ حافظ خدا اب تمہارا الوداع الوداع رمضان آغا اب وقت رخصت ہے آیا الوداع الوداع ماہ رمضان اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم استغفر اللہ ربی من كل ذنب وأتوب إليه وأقول لا إله إلا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم أفضل الذكر لا إله إلا الله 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 لا إلا الله لا إله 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 إلا الله لا محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم إلا الله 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 إلا إلا الله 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 إلا
صلى الله تعالى عليه وسلم إلا الله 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 لا إله إلا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم صلى الله محمد صلى الله على محمد صلى اصطفى جاني رحمت بلا کو سلام اصطفى جاني رحمت بلا کو سلام شمع بزم ہدایت پیلا کو سلام شمع بزم ہدایت عسیوں لو دمنی مصطفیٰ عاصیوں تھام لو دامن مصطفیٰ عاصیوں تھام لو دامن مصطفیٰ اور پڑھو رب کی رحمت پیلا کو سلام مصطفیٰ پیلا کو سلام شمع بزم ہدایت پیلا غوث اعظم امام تقا والنقا غوث اعظم امام تقا والنقا غوث اعظم امام تقا والنقا جلوائے شان قدرت پیلا کو سلام مصطفیٰ پیلا کو سلام شمع اس میں گیدا جس نے قلم کیا عاشق نجدی کا سر رے اعلی حضرت پہ لاکھوں سلام ڈال دی قلب میں عظمت مصطفیٰ ڈال دی قلب میں عظمت مصطفیٰ سیدی اعلی حضرت پیلا کو سلام مصطفیٰ پیلا کو سلام شمع بزم کو سلام سیدی
مرشدي شاه عبد العليم نائب आजम पे लाखों सलाम सैयदी मुर्शिदे शागा नूरानी मिया सैयदी मुर्शिदे शागा नूरानी मिया ऐसे पीरे तरीकत पे लाखों सलाम मुस्तफा जाने रहमत पे लाखों सलाम शमाए बज़्मे हिदायत पे लाखों सलाम शमाए बज़्मे हिदायत पे लाखों सलाम अल-फातिहा। اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم اللهم إنا نسألك بشاهد بسم الله الرحمن الرحيم وبشهيد بسم الله الرحمن الرحيم وبشهادة بسم الله الرحمن الرحيم وبمشهود بسم الله الرحمن الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم صلاة وسلام عليك يا رسول الله برحمتك يا رب।